السلام مركزك فارفما ببرسيسي قلقلازي غنما ابتسيسا جرك كونو هما ما دارا شيدا كله جي اسلاما ما دارا شيدا كله جي اسلاما ومكبر من جرقبا درمتا ساده الحمد لله جبين الخير فرفتكو ربي هران نگه فرفتكو ربي هران نگه عمرين دير سكبوكين علما مدى هراشدا كله جي اسلاما ثم الصلاة على خير الإنسان نبي كنيا إرقما إنسا وجاني صحابة فند علي إساني توفى ولا قونك الرحمن خنفجتا هندك سيا جماعة مدى هراشدا كله جي اسلاما بقى قمتا ننجدا سنندو أقمتني بيا قمت شجردو أستاذكو كقرآن رامدو قمدك يا أستاذ مفتعبدو نبرسيسو تعبدني تودو بواك سنقرتني توقع هما مدى أراشدا كل جي إسلاما مدى أراشدا كل جي إسلاما بقى قمت نندمتي كساني بقى قمت نندمتي كساني هاوني شمرن الرهباب كساني أرقتني فريوجي كساني ركوبي قادرتني إرساني إسن عمل كسرتين قداني بيا برو بيا إيانا سنا مدى أراشدا كل جي إسلاما مدى أراشدا كل جي إسلاما ورؤيا ورزمتن فتني كتاتقوم لما الناس سادو بدل ما دنندم تيكسني ركوبي قادرتني إرساني جتنا ما ابتنا هم تساني مديني دتني أبيض ساني سريك سنقرتنا توقع هما مدى أراشدا كل جي إسلاما الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر يا نراغ يا قمت وداتي والرمرت تدرس مدى أراشي وصوتنا كمدمنا مدمتي قريدا من مويا قداتي والرأيدا لدي سبقا قراتي سبوات قلت دمكايشي أتمنى مركزينات يرشي قلني كبكتي مدينة لما مدى أراشدا كل جي إسلاما مدى أراشدا كل جي إسلاما الله أكبر مالكبدا ربي خيبرا تلتو هجتي مالكبدا ربي خيبرا خيري ومتي كاسي في ربي خير جدو